ассалому алайкум бардора, умедворам ҳама каса созяну хубед. имрӯз шумо дар канали Сайф Мобайлен ва хати шумо хади Сайфулло Динаевай ва имрӯз дар бораи наи телефон чарчава мекунем. Redmi ҳастанд ки последним поколение баромадагиянд. Як Redmi A7 диемгӯш бошад, Redmi Note 13. Байни ё разницаи калон ҳаста. Яъне ки این تلفن بودجه‌نی وریانت یعنی وریانت ارزونه و این تلفن موشه سردنی وریانتی که مثلا نرخش نه قیمتی نه ارزون و حاج بین هر دیومه ببینیم کالپیشون چخلای درنی کامپلکتش همه ببینیم چی هست چی نیست و شما پروسه در کامنتاریا فکر کنید همه نرسین که یک دیگرش همه تلفن چی فرقی دارن نرخشون با پروسسورشون با نوبو چی فرقی میبینید شما همه چیزا در کامنتاریا میتونید که بنویسید. آواز سر میکنن Redmi A7 ببینید که درنی کامپلکسش چی داره. وقتی تلفن روی коробка روی میکنی بالای بالا در خود تلفن میشه و ما تلفن برآوردگیم خود تلفن میشه و در اینجا заряд میشه برای заряд موندن تلفن کابل و بلاک. اما Redmi A7 دیگه در درنی коробка متاسفانه یگان چیز نداره. و در اینجا تلفن دیگه ما Redmi Note 13 که Redmi Note 13 نگاه کنیم چخیلی میشوه اپراتیو تا 6 با 128 میشوه 8 با 128 میشوه 8 با 256 یا که بین یا نرخشون разница میکنه. Redmi Note 13 درنی کاروبار چی داره وقت تلفن شده بالا در این بومش که در درنی ای گارانتی کالون خود تلفن هست و چخالی سیاه داره در کامپلکتش نه چخالی سیاه داره در کامپلکتش و گارانتی کالون. دالچی заряд نداره برای заряд موندن دالچی در اینجا заряд نداره 33 وات نه 33 وات برای заряд موندن یعنی که 20 заряд کرد. این تلفن расцветкашон ҳар хел мешавад, ҳама светашон мода ҳастад. Иҷо овардем A7 свети сабз ва Redmi Note 13 боша свети сиёҳ. Байнашон чӣ фарқият ай? Тарзи кор карданашро оз мебинем. Просто ман ёрак активатсия кардам, штоби сразу тарзи кор карданашро бинем. Нигоҳ кунед. Дисплей и AMOLED, дисплей и дисплей простой. Тарзи кор карданашон дар инҷа фарқияти калон дора ба фикри ман. از نمیدونیم نمر زدن نگاه کنید وقتی که جای نمر زدن میدونیم از بسنه بر توزیع کنم توزیع کردم شان توزیع کردم نگاه کنید وقتی که میگم نمر بزنم میدونیم این کانتر زاگروز میکنه ای باشه سرازو میدونیم دوای یاندکس میدونیم دیدین دایجا این تستار در اومده خید کنید یعنی که تلفنی که ҳамагӣ 7000 рубл 7000 рубл нарх дорад ва ин телефон минимум 16000 рубл нарх дорад, лекин ин телефон дар баъзе программаҳо тестар медорад чема телефоне ки мақсад қимат аст. Ин телефона просто мегиред шумо барои навигатор истифода бурдан ё ки ягон бозӣ мекунед ин телефон мақсад мебардорад. Ин телефон мошад просто чиста барои WhatsApp, YouTube на хе чизое ки сабр кардам мегем буҷетни вариант айда короче телефони арзон зато занг мезанам хонагиҳо қатъи гап задан мегирад. ин телефон барои бозӣ кардану барои дигаш процессораш мақсад бақувват аст. Ба тарзи биё як бор камера карданашона бинем. Так камераи даромадем камераиш давни даромадем ина иҷа давнидем фарқият аст. ина нав даромад камера и барвақт даромадагӣ буд ва ина камера кардани ҳардаш фикр мекунам ки Note 13 хубтар камера мекунад чем ай и телефонда чем ай A7 наздик кардан вообще бомбови наздик мекарда Redmi A7 6x наздик мекарда и чанд x наздик мекунад и 10x наздик мекарда ина наздик кардан на самом деле качествашон качество буда качество тоза фикр мекунам ки дасташна телефона ва нархҳое ки ҳозира ҳаста дар бозор با فکر ما که 100% стоитан метавонанд смело харидорӣ кунед барое ки нархҳое ки аст дастори накунад. Ба Redmi A7 дар бораш маълумот надодем. нархи телефон 6990 рубл дар ҳоли ҳозир 64 гигаш ва 128 гигаш боша 8500 рубл ва дигар шудани нархҳони мумкин аст.
وقتی که شما این همه تلفن خریدنی باشن یا که لوگوی تلفن خریدنی باشن، اول ما در واتساپ نویسن نشاط نرخ و نوش رو تشریح کنین، بعد خریداری کنین. با کلمتون در برای کار آخر در چی گفتن پروسه دروین در سایت ما پرچت سکنین، زنگولاچه را گیریان کنین، یکم ویدیو ما را نگذارم تماشا کنین، برای که ویدیوی ما هر یک داشت شما در فایده کلام میاره. و یک چیز دیگه نگفتم برادران، مگزین گرینفون در شهر مسکو مترو سیالس که 4 خط پایلون پی 36 مگزین ما های، یعنی که مگزین گرین فون لوگوی ودیم هم میتونید بیاید تلفن خریداری کنید، یا که این های طرف در نامره ما هسته میتونید زنگ بزنید سمیل لوگوی تلفن از کس کنید یا که بیاید پیش خریداری کنید. دستاف که همه شهرهای روسیه داریم، تاجیکستان هم باشه، همه شهرهاش دستاف کرد. درج اگر بیشتر بچه های ما اوج قزاقستان دار درج در تاجیکستان هم باشه میتونید زنگ بزنید، ما میتونیم تلفن روان کنیم بعد گیری و درش استفاده بده. با کلمتون در برای کار سلامتتون احتیاط کنید. خطش ما بود مگزین گرینفون سیف‌الله.